بلوچستان کے شہر تربت میں گزشتہ ہفتے آواران گشکور میں لیویز اہلکار اور ساتھیوں کی ہراسانی سے تنگ آ کر خودکشی کرنے والے نجمہ بلوچ کی لواحقین نے تربت سول سوسائٹی اور آل پارٹیز کیچ کے ہمراہ تربت پریس کلب میں پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا۔ یہ درنداں گوں من ناجائزیں سلوک کرتا، منی گونڈیں تبلیں زہگے، من پہ مراد ءَ را وانینتا، من دستاں دار چتا را وانینتا۔ پہ خواری و بزگی آرا من وانینتا کہ کامیابی بی، پہ قوم ءِ واسطہ یک ہزمتے بکن۔ ایشاں ناجائزا سئے ملزم اشگی، یکے سدیر، یکے آئیگی مزنیں مجرم نور بخش لیویز والا، دومی سدیر، سیمی ولی۔ ایشاں منی زہگ ءَ را تنگ کرتا، پون ءِ سرا ناجائز، بے انداز تنگ کہ منی زہگ ءَ را موت ءَ آیاں داتا۔ منی زہگ ءَ را ہمے بیہار دیگ بوتا، تو یا گوں ما رہبر ببو، گوں ما ہمسفر ببو، گوں ما چون چون پکن، خیر بلوچی میں ایک گپ جت نہ کنی۔ منی زہگ ءِ جواب ہمے بوتا، آ روچ نور بخش ہمے گپ جتا کہ منی پادانی سرا تو سرا ایر کنے، جیسا کہ مردم خدا ذات پاکا سجدہ کن، تو منی پاداں سجدہ ڈولا سرا وتی منی پادانی سرا ایر کنے، معافی لوٹ۔ منی زہگ ءِ گپ ہمے بوتا کہ آ روچ تئی پادانی سرا سجدہ کنگ منی موت ءِ شپ بی۔ گوں من زیاتی بوتا، من انصاف لوٹیں، نہ کہ من نجمہ ءِ ہونا لوٹیں، من ہچی نہ لوٹیں، من انصاف لوٹیں چہ حکومت ءَ، چہ قوم ءَ، وتی چہ سیال وارث و پوریں چہ بلوچ قوم ءَ من انصاف لوٹیں۔ منی کیس ءَ دیما ببراں، ہمے ملزماں بگراں، تنکہ پھاسی ءِ دارا بدرنجاں، گڑا ما شپا سیر واب کنیں۔ منی زہگ ءَ را شما قوم گندے، براس گندے، دزبندی کنی۔ منی زہگ ءَ را پہ وار روچ عذاب روچ گونڈکینے جوانے۔ پہ واری روچی ما ایشانا رودینتا، پہ مستحقیں دلے ما ایشانا رودینتا۔ چوناں درختگاں وتی زہگ ءَ مستحق کرتا۔ نہ کہ منا زمین زوری، نہ منا کجام گورے منا سہڈی۔ چے کنی؟ براسی قومی پاد کیت، ہمیش را پارٹی چٹے گٹا داں، ہمارا خوشی منی نوں نہ۔ منی نہ، نوں منی ہمے دل ءِ تسلی بی کہ من براسی ءَ زہگے را اے گپ ءَ را جت کت۔ واری چون گندت انچکیں جوانے، پرشی چارگاں مستحق، پرشی چمانی واسطہ۔ اس موقع پر لواحقین اور آل پارٹیز کیچ کے رہنما موجود تھے۔